خير ته آهي؟ ڪهڙين سوچن ۾ گم آهين؟ اميران خير اهو آ جيڪو اکين سان ڏسين ٿي پئي. اهي موک وارا پئسا به ويندا پورا ٿي. وري مٿئون چاليهن ڏينهن تائين عرس واري پٽ جي شادي به وئي پوئتي ٿي. هيڙي هي ڪني ڀاڳا تو وارا پٽ ڀاڳا ڇورا او پهرين واڄي تي هليا آهن ها انهي ڏينهن ئي ڳوٺ ۾ قضيو ٿيو. اميرا مون وارا پٽ سدورا آهن ندورا ڪونهن. هي عرس واري ڇوري جي نرڙ ۾ آ نڀاڳ لکيل. هڪ نه ٻي گهٽ پٽ وڃي ئي ڪانه ٿي. ها برابر او اها ڳالهه به تنهنجي سورهانه سچي آهي. ادي عرس ويچاري کي هڪ پٽ پرڻائڻ ۾ هو ٻيڻا خفا ڪرڻا ٿا پون. الائي رب ڄاڻي. مون کي ته لڳي ٿو ڪنوار ويچاري جو نصيب ئي ائين آهي. فقيراڻي ڪجهه نه ڪجهه ته ضرور آهي. پر انهي ۾ به ڪا رب جي رضا لکيل ضرور هوندي. پر تون ڏس نه. رب جا رنگ ڏس ۽ اسان جي وات جو گرانهه ته ويو نه. هوڏانهن ڪنوار ونهاء ۾ ويٺي آهي. شادي جون تياريون لڳيون پيون آهن. رب کي الائي ڇا منظور آ. اميران رک رب تي، ڏيڻ وارو ڏاتار آ. بس رڳو سرن جو خير هجي. ڳوٺ کان ٻاهر ڪا نه ڪا ٻي شادي ضرور ملي ويندي. ۽ وري وڏي ڳالهه ته اها آهي جو هاڻي. جوڙ به پنهنجو آ، گنج ٿي ويندو. هاڻي تون ائين ڪر جو ڇڏ انهي ڪم کي، تون وڃ تڏي تي. واپسيء ۾ حور کي وٺي اچ ته ماني تيار ڪر ويٺي، بک ڏاڍي لڳي آ. نه نه، ماني آئون گهر ۾ ٿي ٺاهيان. الائي ڪيترا ماڻهو آهن، جيڪا اها لنگهڻي جي ماني به ڪونه کائيندا آهن. آئون ماني تيار ڪيان ٿي. ڇوڪري حور به ايندي نه، ماني تيار ڪري ٿا وٺون. مان به ٿورو ٻاهران چڪر ڏئي اچان. اچان ٿو.